صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ، ترجمان بلوچستان حکومت شاہد رند ءُ سیکرٹری صحت ءَ پریس کانفرنس کتا۔ اے وہد ءَ منسٹر صحت بخت محمد کاکڑ ءَ گوشتا کہ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ کڈنی ردا محکمہ جان سلامتی ءَ اصلاحات کنگ بیتگاں۔ بلوچستان ءَ غربت ءِ سبب ءَ چیلنجانی دیمپانی، صحت ءِ پڑا جتا جتائیں چیلنج درپیشاں۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار پولیس ءَ یک مردمے لاش رستگ۔ پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ۔ لاش ءِ پجار انگت نہ بوتگ، چوشکہ مردم ءِ عمر کساس 40 سال گوشگ بوگ ءَ انت۔ حکومت بلوچستان ءُ پاکستان ریلویز ءِ نیام ءَ سریاب ءَ چہ کچلاک داں پیپلز ٹرین سروس بندات کنگ ءِ سرا تپاک بیتگ۔ اے بابت ءَ دیوان سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ کوئٹہ ءَ بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ ٹرین سروس آیوکیں 6 ماہ ءَ فعال کنگ بوتگ، بنداتی فنی جائزہ سرجم بوتگ، جبکہ انجن ءُ بگی پاکستان ریلویز ءَ چہ حاصل کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ نوکیں مالی سال ءِ اولی ماہ ءَ پاکستان ءِ برآمدات 2.7 ارب ڈالر بوہگ ءِ سرا دلجمی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، جولائی سال 2024 ءِ نیام ءَ برآمدات ءَ 17 درسد ءُ ایوکا یک ماہ ءَ 9 درسد گیشی وش آئند ءُ معیشت ءِ واستہ حوصلہ افزا انت۔ مزن وزیر ءَ معاشی ٹیم ءِ کوشش ساڑتگ، گوشتگ، حکومت سرمایہ کاری، کاروبار دوست ماحول ءُ ورناہانی معاشی عمل ءَ شامل کنگ ءِ واستہ گام زیرگ ءَ انت۔ بنو ءِ دمگ تختی کیل ءِ فرنٹیئر کور چیک پوسٹ ءِ سرا کواد کاپٹر ڈرون ارش ءِ آسرا یک اہلکار شہید، سئے ٹپی۔ ڈی پی او سلیم عباس کلاچی ءِ ردا ٹپی اہلکار اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل ءَ پد فرنٹیئر کور ءُ پولیس ءَ دمگ ءَ سرچ آپریشن بندات کتگ۔ پاکستان ءَ امریکہ ءِ نیمگ ءَ چہ جتگیں ٹیرف ءِ کمی ءَ چہ 1 ارب ڈالر ءِ تاوان ءِ ہال رد کتگ۔ وزارت تجارت ءَ قومی اسمبلی ءَ تحریری جواب ءَ صاف گوشتگ، امریکہ ءَ پاکستانی مصنوعات ءِ سرا ٹیرف 29 درسد چہ کم کنان ءَ 19 درسد کتگ۔ ٹیرف ءِ کمی ءَ چہ امریکی منڈیاں پاکستانی مصنوعات ءِ بہا زورگ ءَ گیشی بیت۔ ٹیکسٹائل ءِ برآمدات ہم گیشی بوہگ ءِ گمان انت۔